8-ئاپرېل كۈنى تۈركىيە سوت مەھكىمىسى ئىستانبۇل چاغلىياندىكى ئادالەت سارىيىدا ئۇزۇن يىللاردىن بۇيان خىتايغا قايتۇرۇپ بېرىشنى تەلەپ قىلىۋاتقان ئۇيغۇر جامائەت ئەربابى ئابدۇقادىر ياپچان ئۈستىدىن يېپىق سوت ئېچىپ، خىتاينىڭ قايتۇرۇپ بېرىش تەلىپىنى رەت قىلغان. شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭ رەئىسى ھىدايەتۇللا ئوغۇزخان ئەپەندى بۇ ھەقتە 15 يىلدىن بۇيان تۈركىيەدە ياشاۋاتقان ۋە 2016-يىلدىن بۇيان ئۆيىگە نەزەربەند قىلىنغان ئابدۇقادىر ياپچان ئەپەندىنىڭ خىتايغا قايتۇرۇلۇش تەلىپىنىڭ رەت قىلىنغانلىقىنى بىلدۈردى. ئۇنىڭ ئېيتىشىچە، سوت مەھكىمىسى ئابدۇقادىر ياپچان ئەپەندىنىڭ دېلوسىنىڭ بىكار قىلىنغانلىقى ۋە ئۇنىڭ ئەركىنلىككە چىققانلىقىنى بىلدۈرگەن. جامائەت ئەربابى ئابدۇقادىر ياپچان ئەپەندى بۇ قارار توغرىسىدا توختىلىپ، بۈگۈن خىتاينىڭ تۆھمەتلىرى، يەنى بىزنىڭ ئۈستىمىزدىن، شەرقىي تۈركىستان خەلقى ئۈستىدىن ئېلىپ بېرىلىۋاتقان ھىيلە-مىكىر ساختىپەزلىكىنىڭ ھەممىسى بەربات بولدى، دېدى. ئابدۇقادىر ياپچان ئەپەندى سۆزىدە يەنە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى مەۋجۇدىيىتىگە ۋە شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىققا قارشى ئورتاق كۈچ ھاسىل قىلىشىمىز لازىم، دېدى. مىليونلىغان ئۇيغۇر ۋە باشقا تۈركىي مىللەتلەرنى شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرلىرىغا قامىغان ۋە دۇنيانىڭ نارازىلىقىنى قوزغىغان خىتاي ھۆكۈمىتى ئىيى پارتىيىسىنىڭ رەھبىرى ئاقشەنەر خانىم ۋە ئەنقەرە شەھەر باشلىقى ياۋاشقا تەھدىت سالغاندىن كېيىن، يەنە بىر تۆھمەتنى ئوتتۇرىغا قويدى. خىتاينىڭ ئەنقەرەدە تۇرۇشلۇق باش ئەلچىخانىسىنىڭ تەھدىتلىك ئۇچۇرىدىن كېيىن، خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى جاۋ لىجيەن تۈركىيەدىكى بىر قىسىم كىشىلەرنىڭ تېررورچىلارنى ۋە خىتايدىكى بۆلگۈنچىلىكنى تەشەببۇس قىلىدۇ، دېدى. شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىقى سەۋەبلىك ياۋروپا دۆلەتلىرى، ئامېرىكا ۋە ئەنگلىيەنىڭ جازاسىغا ئۇچرىغان خىتاي ھۆكۈمىتى تۈرك سىياسىيونلىرىنى نىشانلىغاندىن كېيىن يەنە بىر قېتىم تەكەببۇرلۇق بىلەن تۆھمەت قىلدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى جاۋ لىجيەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مۇنداق دېدى: تۈركىيەدىكى بىر قىسىم كىشىلەرنىڭ تېررورچىلارنى ۋە خىتايدىكى بۆلگۈنچىلىكىنى تەشەببۇس قىلىدۇ. بىز تۈركىيەنىڭ ھەر قايسى جايلىرىدىكى كىشىلەرنىڭ خىتاينىڭ ئىگىلىك ھوقۇقى ۋە زېمىن پۈتۈنلۈكى ھوقۇقىنى قوغداش مەسىلىسىدىكى مۇستەھكەم مەيدانىنى مۇۋاپىق ۋە ئوبيېكتىپ ئۇسۇلدا كۆرۈشىنى ئۈمىد قىلىمىز. ئامېرىكا خىتاينىڭ ھەربىي زامانىۋىلاشتۇرۇش تىرىشچانلىقى ۋە كەڭ كۆلەملىك قىرغۇچى پىروگراممىلارنى قوللايدىغانلىقىنى باھانە قىلىپ، يەتتە تېخنىكا مەركىزى ۋە شىركىتىنى قارا تىزىملىككە كىرگۈزدى. ئامېرىكا سودا مىنىستىرلىقىنىڭ باياناتىدا، بۇ ئورگانلارنىڭ ئامېرىكىنىڭ دۆلەت بىخەتەرلىكى ۋە تاشقى سىياسەت مەنپەئەتىگە قارشى ھەرىكەت قىلىۋاتقانلىقى بايان قىلىندى. باياناتتا جىنەن، شېنجېن، ۋۇشى ۋە جېڭجۇ دۆلەتلىك دەرىجىدىن تاشقىرى كومپيۇتېر مەركىزى بىلەن شاڭخەي يۇقىرى ئىقتىدارلىق ئۇنىۋېرسال توك يولى لايىھەلەش مەركىزى، قۇياش يولى مىكرو ئېلېكترون شىركىتى ۋە تيەنجىن فېتيۇڭ ئۇچۇر تېخنىكىسى شىركىتىنىڭ قارا تىزىملىككە كىرگۈزۈلگەنلىكى خەۋەر قىلىندى. مىنىستىرلىقنىڭ باياناتىدا، ئېكسپورت كونتروللۇقىدا بولىدىغان بۇ تەشكىلاتلارنىڭ خىتاينىڭ ھەربىي ھەرىكەتلىرىنى قوللايدىغان پائالىيەتلەر، ھەربىي زامانىۋىلاشتۇرۇش تىرىشچانلىقى ۋە كەڭ كۆلەملىك قىرغۇچى قوراللار پىروگراممىلىرىغا قاتنىشىدىغانلىقى كۆرسىتىلدى. خىتاي ئامېرىكىنىڭ USS مەككىي ناملىق دېڭىز ئارمىيەسى قوغلىغۇچى پاراخوتىنىڭ تەيۋەن بوغۇزىدىن ئۆتۈشىگە ئېتىراز بىلدۈردى ۋە بۇ ھەرىكەتكە ئېھتىياتچان جاۋاب قايتۇرۇلىدىغانلىقى ئېلان قىلىندى. ئامېرىكا ھۆكۈمىتى بولسا بۇ ھەرىكەتكە خەلقئارا سۇ تەۋەلىكىدە ۋە خەلقئارا قانۇن بويىچە ئېلىپ بېرىلغانلىقىنى ئوتتۇرىغا قويدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى نېد پرايس، بىزنىڭ تەيۋەنگە بەرگەن ۋەدىمىز ئىنتايىن مۇستەھكەم. بىز بۇنىڭ تەيۋەن بوغۇزى ۋە رايوننىڭ تىنچلىقى ۋە مۇقىملىقىنى قوغداشقا تۆھپە قوشىدىغانلىقىنى بىلىمىز. ئامېرىكىنىڭ تەيۋەندىكى خەلقنىڭ بىخەتەرلىكى، ئىجتىمائىي ياكى ئىقتىسادىي سىستېمىسىغا خەۋپ يەتكۈزىدىغان ھەرقانداق كۈچ ۋە باشقا بېسىملارغا قارشى تۇرۇش ئىقتىدارى بار، دېدى. ئىران ھۆكۈمىتى 4-يانۋاردىن بۇيان مۇھىت بۇلغىنىشىنى كەلتۈرۈپ چىقارغانلىقىنى باھانە قىلىپ، تۇتۇپ تۇرۇۋاتقان كورېيە نېفىت پاراخوتىنى قويۇپ بەرگەنلىكىنى ئېلان قىلدى. ئىران تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى سەييىد خاتىپزادە دۆلەت تاراتقۇلىرىدا بۇ مەسىلە توغرىسىدا بايانات ئېلان قىلدى. باياناتچى سېئۇل ۋە پاراخوت ئىگىسىنىڭ تەلىپىگە بىنائەن، ئىران ئەدلىيە ئورگانلىرىنىڭ كورېيە بايرىقى ئاسقان نېفىت پاراخوتىنى قويۇپ بېرىشنى قارار قىلغانلىقىنى بايان قىلدى. ئۇنىڭ بىلدۈرۈشىچە، كاپىتان ۋە پاراخوتنىڭ رايوندا قانۇنغا خىلاپلىق قىلىش خاتىرىسى يوق بولۇشى ئىران ئەدلىيە ئورگانلىرىنىڭ ئاكتىپ قارار چىقىرىشىنى ئاسانلاشتۇرغان.